ݙیکھاں مارا پرو جھاتی پا کوں ݙیکھاں سعودی دی حدود اچ آیاں کہ کونا۔ بس بارڈر کراس ہے مارا۔ سعودی جو آندا ہی تے کوئی لبھ کاروبار اتھے۔ اے ݙیکھ مٹراں والا کول مشورہ گھناں۔ مٹراں والا تیکوں مشورہ ݙتا تے وت اساں گھدا۔ اورے اتوں نہ، اتوں نہ چی، پاکستانی نہیں، تو کوئی ہتھ ہی کپ گھندے نہیں چوری کرتا۔ اچھا، کون تہاݙی بھکھ تو مت۔ ہیݙو اے، اچھا، ایݙے ݙیکھ، اے میرے کوں پاکستانی چٻل لڳدا ہے۔ جائزہ نہیں تھے، میں سعودی عرب وچ وچ نہ ٻیٹھا ہے۔ لے کو پاگل گاٹے آ گاٹے لڳدو کو نولا، میں تاں وکدیاں ہی نہیں، نولا راستے پاسے ݙیہدا ٻیٹھا ہے۔ ہاں۔ اے کوئی، میں تاں غلطی کر، تو سامݨے ݙیکھ نا، ݙینہہ تے لائٹاں ٻالی تے نہیں۔ چل آ ونڄ، آ جوس تیکوں میں پلواواں۔ آ جوس تاں پیواں، کم لڳے رہسوں، جان اے تاں جہان اے۔ میں آپ تاں سے تو پھٹ آتا۔ اے جوس والے کوں پیسے ݙیویں جو میں پیسے تو کھٹا آنا ہی۔ اے وا تو کون پھے پھڑگو آ ڳئے۔ اللہ دے ناں تے 50 روپیہ ݙیو پتر۔ اساں آپ وچوں پیساں کݨ بھڑدے ٻیٹھے ہیں تے کہ پیسے ݙیو۔ چاچا، اساں ہݨ پاکستان وچ ایئرپورٹ توں لہہ کے سدھے ݙیں جوس ݙیں آئے ہیں۔ ساݙے کولوں کچھ کونی، کچھ کولوں وتی تے کچھ ساکوں ݙے۔ چاچا ٻوجھ ڳئے بھئی، ایݙے میں توں وݙے پنݨے ٻیٹھن۔ او تینڈے نہ پنݨ دا ڈھنگ ݙیکھ کے نا، یہ کم کرݨا ہے۔ کرݨا تاں ہے بالکل۔ جوس والے یار نہیں ڳیا۔ او کیف حالک؟ یار، میکوں عربی شربی نہیں آندی، جوس ݙیوݨا ہے؟ کیڑھی یاد ہے؟ پچھوں پاکستانی آں، اتھے سعودی عرب آ کے ریڑھی لینا۔ تے اساں ہی پاکستانی آں یار، تیݙے مہمان آں، کوئی ݙو گلاس جوس دے تے پلا۔ یار، میکوں تاں لڳدا ہے تے کوئی چھتا کتا لڑا تے نال میں کوئی دھرو آندا ہی، اتھے کیشے پئی او پاکستان ہی ٹھیک نہ سے۔ او عقل تے ہتھ مار، کم از کم چٹے کپڑے تاں پا کے ٻیٹھے ہاں یار، اݙے گھر دا ہر ویلے ترک مچائی تے کوئی کݙے چٹا کپڑا پایا سن تن تے۔ اے چٹے کپڑے چ پواں ہا تے یار، ایݙے یار کیشے پئی اے چٹے کپڑا کݨ ہݨ اتھے آیا ٻیٹھے توں۔ یار روزی دا رزاق اللہ ہے یار، ہݨے نے ہم جے کوئی لاڳے سی بکنگ والا تے شفٹ تھی اساں کہیں پاسے۔ تک تاں کوئی بکنگ نہیں لڳی۔ حوصلہ کر، حوصلہ کر۔ ہݨ سدھی ڳل ہے۔ کونی، کوئی مسئلہ ہی کونی، نے ہم جے روزی اللہ ݙیوݨ والا ہے، روزی لڳسی تے ترے ویساں۔ سر ݙکھݨ لڳ ڳئے۔ مارا آکھ تاں پیناڈول والا چا پتا گھندیاں، چا گولی پاݨی نال کھانیاں، ٹینشن والی ڳالھ کیڑھی ہے، سر ساݙا ول تھئے سی۔ مارا کوئی پیناڈول والے پتے جوڳے میرے جیب وچ پیسے چھوڑے ہی نہیں۔ توں تاں وتیں ہوا خوری تے خرچہ سارا میݙا تھیندا پئے۔ تیکوں مٹھا اس ڳل دا پتہ ہے، بھلا چھوڑو پرے ونڄو۔ یہ گربابیاں میریاں چاہیاں نے، میں ہݨ پروانا ٹرساں۔ آنا پیا۔ کدے؟ یار، میری رڳ چھکی ڳئی ہے۔ ایݙے آ، میری 2% نظر the health ہی گھٹی ہے تی۔ کینا؟ یار۔ ݙیورا۔ کیڑھے فساد وچ پھسے پئے ہاں۔ ونڄاں گھر۔ یار، اے تیݙے چھٹن نہ، توں جو ملک ڳاں آلی نتھ بنی ہتیں۔ کوئی تو پڑݙاݙے آلی بنین بنی ہتیں۔ کراں ہݨ مجبوری ہے تے ونڄاں یار کہیں دیہات اچ، اتھے ساکوں کوشے نہیں لبھݨی۔ ہمت نہیں ہارݨی، بڑا ریال چھکساں۔ ریال چھکساں انشاءاللہ۔ ونڄاں اُݙوں تے۔ چل چھوڑیا۔ چل نکل۔ چنڳا ہے او یار، کوئی کم لبھ گھدا سے، نہ تاں تیں تے میں تے اتھے مٹی چٹݨی ہئی۔ دھاراں کڈھیساں تے ݙودھ ویچیساں دبا۔ چنڳا ہے یار، کوئی تاں کم لبھ نہیں ڳیا۔ ہٹ کلو۔ بے غیرت۔ کلو۔ چنڳا مال ہے۔ او یار، کال آ ڳئی ہے، گھروں ہک تاں میرا سر چٹ ڳئے۔ کیا آہدے ہن؟ او رمے کو ݙے۔ ہاں، چین۔ پھپھی ہے؟ ہاں۔ اچھا۔ ہیلو؟ ہاں، پھپھی ہیں؟ پھپھی پہنچ ڳئے سے؟ ہاں، ہاں۔ کل لتھیاں، کل۔ ہاں، او کنجوری میرے نال وت ہے۔ آفس وچ، آفس وچ۔ ہاں، ہاں، جنہیں لتھیاں ایئرپورٹ تے تاں اڳلاں چائی کھڑے۔ ہاں، ہاں، نہ، نہ، کم ایݙا اوکھا کونی، کمپیوٹر والا کم ہے سے۔ ہاں، اوہی ہݨ نال ٻیٹھے ہوئے، کی بورڈ تے ہتھ مریندا ٻیٹھے۔ ٹھیک ہے، ہݨ اساں ٻیٹھے ہیں، کوئی تھوڑے جنا کم کرݨا ہی، کمپیوٹر دی کوئی ایپلیکیشن وغیرہ سدھیاں کرݨیاں تے ٹھیک ہے، بس اوکے کھلیاں۔ ٹھیک ہے۔ ہاں، او گھن موبائل، انہاں کوں کیڑھا پتہ ہے کہ اتھے سعودی آ کے اساں ݙنگر وتے چرینے ہاں۔